ڏيپر سيهڙ، تنهنجو گهوٽ جو مالڪ زوال شاهه علي خان رند. بسم الله. سڄڻ سائين توجه. ماشاءالله. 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 محمد رحيم درس صاحب جو گهر. ماشاءالله گهر. مهرباني سردار پٽا بادشاهه. گهوڙي جو نالو آهي شهنشاهه. سائين شاهه حسين شاهه بچڙائي جو گهر. بسم الله بار. هدايت جمال شاهه علي خان رند. سائين سليمان شاهه بادشاهه جو گهر. شهنشاهه گهر. سائين سليمان شاهه رب لڳا. اهو سردار پپو خان. ماشاءالله هاء باغ ڪا ڳالهه ناهي. بسم الله سيد سليمان نواز خان ملڪاڻي رئيس حاجي ملهار خان ملڪاڻي پپو خان کيري جا گهر جي کيريا صاحب ان جي پويان جي رئيس حاجي ملهار خان ملڪاڻي صاحب ان جو علائقو گرور شريف. ماشاءالله مهربان درس برادري زنده باد. سڄڻ سي توجه. جي رئيس حاجي ملهار خان ملڪاڻي صاحب سڄڻ سي. جي رئيس حاجي ملهار خان ملڪاڻي صاحب خوش وند. رئيس حاجي ملهار خان ملڪاڻي صاحب. جي خادم حسين چوهاڻ شاهه جهان جا گهر گهوڙو سدا بهار سوار سندر پيارو ڀائٽو رئيس الله داد خان مري صاحب. لوڏو لڙڪا لمڪا جهمڪا اڃا ريجهي پيا پلي پيا. بسم الله سائين ڏيٺا. تنهنجو علائقو هيرا راز رهي. تاڙي تاڙي داد تاڙي حق تاڙي انصاف. رسي جو الله ورايو خان هنگار چو ان کي موسٽ welcome. رئيس حاجي سائين سدا بهارا سدا بهارا سدا بهارا. بسم الله سڄڻ سي توجه. مرحوم سومار نهڙي ماشاءالله ساجي سائينداد مري جي گهر جي گهر جي محمد يوسف برائي صاحب ڏيڍ خبر 1000 رپيا گهر گهوڙو سامونڊي دين محمد راڄ قلندر سردار جي محمد يوسف برائي صاحب خوش انهن جي گهر 1000 رپيا ۽ وڏيري ڇڇر کي موسٽ welcome دل جي گهراين سان. بسم الله سامونڊ محمد نهڙي جو دريا گهوڙي جي گهر 200 رپيا سندس لک لک مهرباني. نئين آباد آباد رهي سڄڻ سي ڀري سامونڊيا بابا گهر شهر قلندر جو سردار پپو خان کيريا ڏس وڃڻ ماشاءالله. لهيو جالو رئيس حاجي ملهار خان ملڪاڻي گهوڙو لهيو باز انشاءالله لڳي تاڙي جادو جادو جادو. جيو درس صاحب صدقه پهلوان گهوڙو باز اڃا ريجهي ويو دلا من ويو ڪري قدم قدم ٽهلي ويو باز. خان صاحب سرور پلي خان صاحب ميجر پلي علي انور سيالا جادو جادو. رئيس حاجي ملهار خان ملڪاڻي صاحب دلاور چاچا خان صاحب سرور پلي سڄڻ سي وڏا باز باز پهلوان جيو سائين شاهه حسين شاهه پڇمائي صدقه رهي سڄڻ سي باز پياري ۾ آهي ايڏا المولا موڪل ٿئي باز گهڻي لڳي تاڙي لڳي تاڙي. جيو سائين شاهه حسين شاهه پڇمائي تنهنجا هي ميلا متل هوندا ايڏا پهلو. اهي ماڻهن کي ٿورو سڌو ڪندو اچ ڀلا مهرباني رسي کان پوئتي ڪندو اچ مهرباني. برڪت علي سمو صاحب ٺيڪيدار جو مهرباني باز گهوڙي جي گهر 2000 رپيا سائين شاهه حسين شاهه پڇمائي جي گهوڙي جي گهر 2000 رپيا ٺيڪيدار صاحب جو مهرباني. سڄڻ سي ڪانگل گهر ادا وچ ۾ هرو ڀرو نه بيهو برائي مهرباني وچ مان نڪري وڃو توهان کي قسم آهي درگاهه جو. خان صاحب سرور پلي خان صاحب گهر جيو درس صاحب صدقه ننڍڙو ماشاءالله ماشاءالله سڄڻ سي مارشاءالله. سائين قائم علي شاهه بادشاهه درس سڄڻ سي توجه محبوبا وڏيرو فيض محمد درس ماشاءالله هڪڙي زوردار تاڙي لڳي محمد رحيم درس صاحب جلا ماشاءالله. خان محمد خان هنگورچا خوش وند ماشاءالله. سدا بهار جي سائين سدا بهار گهوڙو لهي شهنشاهه خادم حسين چوهاڻ صاحب سڄڻ سي توجه. خان محمد خان هنگورچا جو گهر ان جي پويان وري.